السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گل چاروکاں، مرچی بلوچ اسٹوڈنٹس اسلامک یونیورسٹی آف مدینہ دیم پہ یتمہ ءَ روگا ایں، لہتیں نوشی یتمہ کہ 110 کلومیٹر فاصلہ ءَ بی۔ تو اودا بلوچانی یک پکنک پوائنٹ ءِ کہ آ پورا بلوچستان ءِ جاگہانی گوما میچ کنت۔ تو آ جاگہ بلوچاں سک دوست بی۔ نوں طالب علم کہ ہستن درستیں یک جاگہ جمع بوتگاں۔ نوں ما روگا ایں دیم پہ وتی منزل ءَ۔ ما چہ سفر ءِ لہتیں آداباں شیخ عبدالمالک صاحب ءَ جست کنیں کہ مارا لہتیں آداب سفر ءِ کہ ہستن بگوشی گوں۔ سفر ءِ آداب ایش انت کہ انسان وہدے سفر ءَ را پہ وت نیکے و صالحے ہمراہ بزوری گو، پچی کہ آ نیکے و صالحے ہمراہ آہیا کمک کنن، آہیا یادآوری کنن۔ دومی ایش انت کہ تنہائی ہیوک مرا، ہیوک مرا، پچی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ہیوکی سفر ءَ منع کتا الا للضرورت۔ سومی ایش انت کہ اگہ سفر ءَ شت، آ وتی توشگا سفر ءَ بزوری گو۔ چارمی ایش انت کہ سفر ءِ دعا بوانی۔ سفر ءِ دعایا جست کنیں واجہ عطا صاحب ءَ کہ مارا سفر ءِ دعایا بگوشی گوں۔ سفر ءِ دعا۔ الله أكبر، الله أكبر، الله أكبر. سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل. اللهم هون علينا سفرنا هذا واطو عنا بعده. اللهم إنا نعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب. نوں ہمشی مئے سفر بندات بوت، دیم پہ یتمہ ءَ روگا ایں۔ نوں ہمشی مئے پکنک پوائنٹ قریب نزیک ایں، لہتیں راہ ما پیدل ریں، پیادگا رویں، وتی چیز میزاں بڈا جنیں، ہما جاگہ کہ آپ رچگا ایں و آپ ہست و کور ایں، شوکیں جاگے، وشیں ندارگے۔ نوں ما وتی چیز میزاں بڈا کنیں و دیم پہ ہما نیمگا رویں۔ پدا آدہ دیما شمارا پیش داریں انشاءاللہ۔ انوں ہمشی قوما وتی بڈ بار بڈائیں، دیم پہ ہما جاگہ کہ وشیں جاگہے، ندارگے، شوکیں آپ ہست و ساہگ ہست و ٹھکانہ اسپیشل و جوانیں ٹھکانے۔ ما ہمودا ریں کیمپ کنیں، ہمودا ریں نندیں، ہمودا ریں ورگ مرگے بنائینیں، ہمودا ریں وتی پکنک ءَ چمودا سرجم کنیں۔ پارٹی ءَ وتی بڈ بار بڈائیں، دیم پہ کورا برزادیں۔ دیمترا شمارا آپ ماپاں پیش داران کنیں و وتی ٹھکانہ ءَ سر بیں انشاءاللہ۔ بلے گیشتر کہ اے جاگہ کہ ہستیں، گوں بلوچستان ءَ میچ کنیں، چہ ترپشکے، ترپشک مئے علاقہ ءَ رودی بلوچستان ءِ ہند و دمگاں کہ ما اے وھدا چو مرگا وریں، بلے ادا کسے جست نہ کن۔ اے آپاں، اے کوراں، اے گز و دار و درچک درا بلوچستان ءِ گوما میچ کناں۔ و چوناہا سعودی ءِ گیشتریں جاگہ چکے کور و کوہ ہستاں، آ بلوچستان ءِ کوہ، کور و ہماہانی چہرگا جناں۔ بلوچستان و مکہ و مدینہ، اے کش و کر ءَ ہرچی کہ جاگہ ہستاں، چو یکے دومی ءِ گوما میچ کناں۔ کوہ اناں، انچو کہ اے کوہاں مردم گندی پورا زامران ءِ کوہاں۔ زامران ءَ انچیں بلاہیں کوہ ہست، ہمے وڑا ادا مدینہ ءِ تہا مکہ ءَ ہمے وڑیں بلاہیں کوہ۔ بس صرف یک چیزے کمی کہ ادا سہولت ہست، درست چیز برابر ایں، روڈ موڈ برابر ایں، ہمے کورانی تہا درست سہولت ہست۔ بلے بلوچستان ءَ ہچی سہولت نیست۔ ادا بچار شما گندگا اے آپ ایر رچگاں چہ برزا کوہ ءِ ٹلا تقریباً اے آپ چمودا چو فوارہ ءِ پیما رچگاں، پدا چیرا ایر رچان ایں۔ ہمے وڑا زامران ءِ بازیں جاگہاں، بلوچستان ءِ بازیں جاگہاں کنڈ کنڈ ءَ ہر علاقہ آنی تہا چشیں کور، چشیں کوہ و چشیں آپ ہست۔ و ہمے وڑا ادا مدینہ ءِ تہا الیتما کہ جاگہ نام ادا شمئے گندگا اے گورم ءَ آپ رچگا ایں۔ پورا بلوچستان ءِ چہرگا جان وشیں شودکیں شوداریں کوہاں آپ چہ برزا ایر رچگا ایں۔ یک اسپیشل پکنک پوائنٹے۔ پورا بلوچی جاگہے۔ کس نہ گوشی کہ عربی جاگہے، حالانکہ عربستان ءَ موجود ایں اے جاگہ۔ شوکیں گورمے ادا پارٹی نوں لوٹی جانے بشودی، جانے شودگا چہ رند دیم پہ ورگ ءُ گرادگ ءِ نیمگا رویں۔ شمارا پیش داراں۔ ما نوں روگا ایں دیم پہ ہما جاگہ کہ ما نندیں ورگ مرگے گرادیں بنائینیں۔ ما چہ زبیر بھائی ءَ جست کنیں کہ آ ہمے ورگ ءِ گرادگ و دارانی چنگ و وغیرہ، اشانی فضیلت ءَ، اشانی ارزشت ءَ کمکے مارا بگوشی گوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اجتماعیت توکا ہمیش ایں کہ بایدیں ما تمام سنگت ہر یکے وترا یک خادمے سمجھی اور وترا یک سرپرست سمجھی، وترا یک ذمہ دار سمجھی، بایدیں یہ کارتا شرکت کا اور شمیشی اجتماعیت کامیابی۔ کامیابی یک مزنیں چی ہمیش ایں کہ ہر یک مردمے وترا یک ذمہ دار سمجھی۔ لہذا الحمدللہ مئے پکنک بیگا ایں، الحمدللہ مئے درو سنگت چست و چالاک ایں اور درو ہر یک کہ ماشاءاللہ ہمے کوشش کنگا ایں کہ ما خدمت کناں۔ انوں ورگ تیار بوتا، کمکے چہ بعد ما رویں، ورگ وریں۔ ما ورگ ءِ آداباں چہ واجہ زبیر صاحب ءَ جست کنیں کہ مارا ورگ ءِ آداباں چیزے بگوشی گوں۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ دین اسلام یک انچیں دینے کہ آئی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، پہ اللہ تبارک و تعالی یا آئی رسول صلی اللہ علیہ وسلم ہر چیز بیان کتا۔ ہمے وڑا ما گنداں کہ نان ءِ ادب ءِ بارے ءَ، ہر چیز ءِ ادب ءِ بارے ءَ ذکر کتا اسلام ءِ توکا، ورگ ءِ ادب ءِ ہم بارے ءَ گوشتگ۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا آداب طعام، یعنی ورگ ءِ ادبانی بارے ءَ۔ چاہیں چی اولی بسم اللہ ایں۔ اگر بسم اللہ بیحال کو نان نیاما بسم اللہ اولی و آخری گوشاں۔ پدا راستی دست وراں، پدا وتی دیما وراں۔ او چا نانے یعنی پلیٹ درمیان چہ نہ وراں۔ او آداباں، بلے مختصر من گوشاں، آخری الحمدللہ۔ آخری الحمدللہ۔ اچھا، بزاں آخری الحمدللہ گوشاں۔ وہدے کہ میزبانے بی ہما کہ نان وارینی، آئی واسطہ دعائی ہست، بلے بلوچانی کرا شاکارگی جنت پاد کایاں۔ جمر باز وشیں ہورے موسمے۔ ما چہ خلیل صاحب ءَ ہورے دعایا جست کنیں، ہورے دعایا مارا بگوشی گوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حدیث شریف توکا است، عائشہ رضی اللہ عنہا حدیث روایت کنگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ جمر آتگ انت اور بوت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتا، اللہم صیبا نافعا۔ تو ہمیش کہ وقتی اور بو، ہمیں دعا مروانگی۔ جزاک اللہ خیر، بارک اللہ فیک۔ دیم پہ کوہانی گورا سیل گوازی ءَ، سیل تفریح ءَ رواں، شانی حکم اسلام ءِ تہا چی ایں؟ سفر برای نزهه کہ انسان روح تازہ بی، انسان باز مشغول بی، در کم لوٹی وتی حالت تغییر دا، مباح ایں۔ وقتی کہ سفر مباح بی، اشکالی نیست، ہچ برا سفر کن۔ اللہ سبحانہ و تعالی قرآن چوشی، من حرم زینة الله التي أخرج لعباده۔ و حتی علماء وتی کتابان کارن برای نماز مسافر وقتی گوشی، حتی اگر برای نزهہ شو آشی وتی رباعی نمازوں قصر ہم بکن، یعنی علماء اے جائز انت۔ سلام علیکم۔ ای واجہ احمد دے مرچی پکنک بوتا، نوں دامے برتا۔ بلے اچھا۔ وقت کنگا نہ، بڈاو ہم شی من نبین، من یک کم گردین۔ گڑا گونڈوانی حکم چی ہیں بارے؟ پکنک و مکنک پروگرام مردم گونڈوان بیاری گوں اگا نا؟ گونڈوان بازیں مردم شک بیاری گوں، پرچا کہ گونڈو گسے چیزے۔ ہاں نا؟ جی ہاں۔ اچانک ہوری جی ہاں، جمرے ہوری خدا مکن۔ جمرے، اللہ مکن دگہ سفر ایکسیڈنٹ چیزے۔ شر نہ ایں گونڈوانی آرگ شیخ۔ بلے شیخ مت ہر ٹیم بس سفری چیزی بی وتی قصہ یل نہ داں۔ ہاں۔ مدام گوں۔ بہرحال شما گوشے گونڈو ہم یارنگ گوں، بلے من گوشاں اگاں آ گونڈو کسی عدل نہ کن، جنجال نہ کن، مردم تکلیف نہ کن، بایدیں آ وڑیں گونڈو ہم بیارنگ گوں تاکہ دلیر و پہلوان و بہادر بہ بن، مستقبل ءَ اے وڑیں جاگہاں اتکت بہ کناں۔ آہانی ذہنانی تہا اے وڑیں جاگہ بہ بن، لوگا کپتگاں، ہچی نہ گنداں، در نیایاں، بور باں۔ وہدے کہ گونڈوے پدا نہ گریت، اے گپاں نہ جنت کہ منا لوگا برے، دگہ یعنی جنجالی نہ کن، گڑا اے وڑیں گونڈوانی در کنگ شر ایں۔ مستقبل ءَ اے پدا بہادر جوڑ بن، دلیر بن۔ نوں ما ہمشی پدا دیم پہ وتی یونیورسٹی ءِ جامعہ ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ مئے پکنک چندا چہ ہلاس بوت ءُ ما واپس ایں۔ او انشاءاللہ دگہ ٹورے و پکنکے پروگرامے کہ بو انشاءاللہ ضرور شمئے خدمت ءَ پیشی کنیں۔ ہر کجا ات شات و گل بات ات، سکی و سوری مگندات ات۔ اللہ شمئے پشت و پناہ با۔ چندا چہ مئے اے پروگرام، اے پکنک ہلاس بو، ختم بو۔ ہر کجا سلامت بات ات، اللہ ءِ میارے۔